شاعری ءِ بندات کتگ۔ بلوچی ءِ اے فقیر تبیں شاعر 4 اپریل 2015 ءَ چہ اے کوڑویں دنیا ءَ شتگ۔ بداریت نالگاں، بداریت نالگاں مرگاں، چہ بنداں دل منی سستگ۔ براہندگاں، چوش کہ اے دوئیں گال ما پمے ہاتری شمئے دیما آورتاں کہ کامریڈ عبدالواحد بلوچ ءَ یا آئی ءِ ٹیم ءَ کتاب ءِ تہا اے چیز مینشن نہ کتگاں، نزاناں پرچا رد کپتگاں یا کہ استیں چیر ترتاں۔ باید و ایش ات کہ شکلیں یات ءِ تہا اے چیز گندگا بیتکیناں۔ ما بندات کنیں وتی دومی بار ءَ کہ گشتانکی بار انت۔ ہاموش۔ دیوان ءَ نہ گوشگ ءَ، سک ہاموش ءَ گوشگ ءَ۔ شپ گمے گرانیں من گوازینت ہر وڑا۔ تو وتی گپا بکن، چون بیتگ ئے؟ گوشتانکی بار ءَ کہ استیں ما وتی ہما میریں واجہ کہ مروچی مئے دیوان ءِ براہ انت، چہ درستاں پیش، چہ درستاں پیش من عثمان گریب ءِ نماسگ جبار گریب ءَ توار جناں کہ آ بیایت و تلو ءَ وتی جاہ ءَ بگریت و مئے مروچیگیں دیوان ءِ کہ استیں پاگواجہ واجہ جبار گریب انت۔ گوں شمئے ترندیں تراپاں واجہ جبار گریب۔ مروچیگیں دیوان ءِ خاصیں مہمان مئے ہر دل عزیزیں میر و واجہ بزاں کامریڈ عبدالواحد بلوچ ءَ کہ آ مروچیگیں دیوان ءِ خاصیں مہمان انت۔ شمئے ترندیں چاپاں۔ و ایندگہ مہمان خاص منی دلبریں دوست، منی ہمبل کہ آئی ءَ ما ہچ وڑا خاموش کت نہ کناں۔ واجہ مئے کسے دیوان ءِ براہ انت، اسحاق خاموش ءَ گوں دزبندی انت کہ بیایت وتی جاہ ءَ بگریت۔ واجہ اسحاق خاموش۔ اے دیوان ءِ دگہ یک خاصیں مہمانے کراچی ءِ براہ بلوچی زبان ءِ کہ استیں ٹوہیں شاعر واجہ حسن علی حسن ءَ گوں دزبندی کہ بیت وتی جاہ ءَ بگریت۔ واجہ حسن علی حسن۔ واجہ ڈاکٹر مبارک علی بلوچ۔ سیاسی سروک، بلوچانی چاگردی سروک و مرچی ہم ہما اشکر دننگا موجود انت۔ مئے دلبریں سنگت واجہ قادر بخش کلمتی ءَ گوں دزبندی ایں کہ بیت وتی جاہ ءَ بگریت۔ گڑا اکبر ولی و بایدے دہکان ءِ برابریں کرسی ءَ بنندیت۔ دزبندی گوں سنگت اکبر ولی ءَ کہ بیت وتی جاہ ءَ بنندیت۔ چو ما سہیگ ایں کہ بلوچ نی تستگاں۔ او دلبریں سنگتا گو کہ بیر گوں لگوراں بات۔ بیر مرچاں کہ 100 سالا چہ گیش بیتگاں، 300 سالا۔ 300 سالا اکبر ولی من تو بارے مانے کہ نہ مانے۔ براہندگاں چوشیں بازیں سر کہ آیاں بلوچی راج دپتر ءَ نامے کشتگ، بلے ارمان کہ آ مروچی مئے تہا نیاں۔ انچوش کہ عثمان غریب، واجہ یوسف مستی خان، گل حسن کلمتی و ہنی زیتاں واجہ واحد بندیگ ءَ مارا یل کت و شت۔ تو اے سنگتانی، اے واجہانی ارواہ ءَ نیکیں واہگاں درشان کنگ ءَ پہ سنگتاں گوں ما دزبندی کناں کہ بوشتنت و یک دمانے خاموشی اختیار بکننت۔ سنگتاں گوں واجہ۔ شمئے منتواراں واجہ۔ کئے منا ترانگ ءِ لمبا بندیت؟ کئے منا ترانگ ءِ لمبا بندیت؟ گوستگیں وشدلیں باریگ نیاں۔ تو دوستاں، مروچی کہ اے دیوان جمینگ بیتگ، کواڑ میتگ ءِ سنگت و ایندگہ سنگتانی جہدانی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔